انوں ما سی پیک ءِ سر اوشتاتگاں، احتجاج ءَ سی پیک ءَ را ما بند کرتا، صرف ہمے وجہ کہ کراسنگ ءِ سرا جمپ نے، مردم تکلیف بوگا ہیں، ہمے ایکسیڈنٹ بوتا، 20، 25 تک ہمے مردم ادا شہید بوتگا۔ انوں احتجاج ہم ما مختصراً اے روڈ ءَ را بند کرتا۔ اگر ہمے گپان شنوائی نہ بو، احتجاج ءَ را اگر گوش دارگ نہ بو، تو ما انشاءاللہ آئندہ لائحہ عمل طے کنیں اور سی پیک مکمل بند کنیں۔ مروچی احتجاج ءِ مقصد ہمیشی کہ مئے بجلی بند کرتا ہے، مئے ٹرانسفارمر ءَ پنجگور ءِ ذمہ داراں واپڈا ءَ برتا۔ ما احتجاجاً مرچی سی پیک وتی بند کرتا۔ اگر باندے روچا تک مئے ٹرانسفارمر واپس نیارت مئے نکو، اما احتجاجاً 13 تاریخ ءَ پدا مکمل سی پیک ءَ بند کناں اور دھرنا دیاں۔ سی پیک ءِ روڈ ءِ سرا ما علاقہ پورا روڈ ءَ بند کناں انشاءاللہ۔ واجہ اے ہمے بل انت کہ واجہ وہدا ہمے بازار تہا آتا، گوں ما فیصلہ ای کرتی کہ شما وتی بلاں جمع بکنیں، ما ہمے برتگیں ٹات کہ ما چہ چیرکائی ءَ برتا، ما ایشرا پدا کائیں جنی۔ گوں ما وعدہ اقرار کرتا۔ اے ہمے بلاں پورا بل جمع بوتگا۔ پھر بھی وتی بدمعاشی کنگا، مئے ٹاسا نیارگا، لہذا اگر تا 13 تاریخ ءَ مئے ٹاس نیار، مجبوراً ما ادا سی پیک ءَ بند کناں، جب تک مئے ٹاسا نیاری ما سی پیک ءَ پچ نہ کناں۔